بازیں درملکی دوا و درمان بنائینوکیں کمپنیاں پاکستان ءَ وتی آپریشن بند کتگ۔ گوشگ بیت کہ نوں ہما حساب ءَ ملک ءَ گیش دوا و درمانانی قلت پیدا بیت۔ بنشون ءِ ردا گوشگ بیت کہ چہ معاشی جاور و سیاسی عدم استحکام ءِ سبب ءَ میان استمانی دوا و درمانانی کمپنیاں وتی آپریشن ختم کتگ۔ گوشگ بیت کہ انسولین بنائینوکیں معروف کمپنیاں ہم وتی آپریشن پاکستان ءَ بند کتگ۔ ہمائی سبب ءَ مارکیٹ ءَ ہیوملین انسولین شارٹ انت۔ امریکی کمپنیانی گوشگ انت کہ ڈسٹریبیوٹرانی ذریعہ چہ دوا سپلائی کنگ باں۔ تاہم جرمنی ءِ فریزینیس کابی ءَ ہم وتی بیانے ءَ گوشتگ کہ پاکستان ءَ دوا ءِ آپریشن بند کتگ۔ آئی ءِ گوشگ انت کہ پاکستان ءَ مارا کاربار ءِ واستا اطمینان ءِ ماحول نہ رستگ۔ ہمائی حساب ءَ ما وتی آپریشن پاکستان ءِ تہا ختم کتگ۔ ہمے وڑا فرانس ءَ ہم وتی کمپنی لوکل کمپنیانی کرا بہا کتگ۔ میان استمانی کمپنیانی گوشگ انت کہ پاکستان ءِ ریگولیٹری باڈی بیپار دوست فیصلہ نہ کناں و تیل ساز و سامانانی تہا گیشی سبب ءَ مئے واستا کاربار سک ءَ مشکل بوتگ۔ ہمائی سبب ءَ مارا سامان ہم گران ءَ کپگ ءَ بوتگاں و ما وتی آپریشن پاکستان ءِ تہا ختم کتگ۔ وش نیوز، کراچی۔